آغیر شهرلی هاواسینین آموزشی، اول قسمت. بو بؤلومون چالغیسینی چالاق، سونرا کئچک آموزشینه. کؤکوموز ده بو آهنگده سولدور. سول یا شاه‌پرده کؤکو. قاری کؤک ده دئیرلر. اول قسمتین چالغیسی. بورا قدر چالغیسی ایدی. کئچک ایندی آموزشیمیزه. اوچونجو بارماق سول پرده‌سینده‌دیر، بیرینجی بارماق فادادیر. بو حالتده ایکی دنه مضراب ووروروق، راست چپ. سولدا ووروب آز مکث، سونرا بیر دنه چپ مضراب. بو حالتده سیملرین هامیسینا. ادامه‌ده راست. پس اولدو سولدا اوچ مضراب. راست ووردوق، آز مکث، سونرا چپ، سونرا بیر دنه راست. سول، سول، سول. بو حالت. ادامه‌ده دؤرد مضراب ووروروق. راست چپ، راست چپ صورتده. اول مضرابیمیز سولدادیر، راست، اوچونجو بارماقلا. ایکینجی فا، چپ. اوچونجو باش بارماقدا می پرده‌سی، یعنی اوست پرده‌دن کی بو اوست سیمله بو پرده‌نی توتوروق، سولونان فانین آراسینداکی پرده‌نی توتاندا اولور اوست سیمده می. می‌ده راستی ووروروق، اوستدن یئنیشه. دوباره اوچونجو بارماغی سولا قویوروق، چپ مضراب. پس نوتلاری اولور سول، فا، می، ر. سول، فا، می، ر. بو حالتده سول، فا، می، ر. کی سریع چالینیر، راست چپ حالتده. بیر آز آرام سرعتی بودور. بیر آز سرعتی بئله. بو حالتده. پس بوراجان اولدو سول، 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 فا، می، ر. ادامه‌ده بیرینجی بارماقلا یئنیریک سولا، سولدا بیر دنه راست چپ اولور. راست چپ. بو چپ مضراب ائله‌یه بیلیریک، به صورت لال دا چالاق. یعنی راستی ووراق، اوچونجو بارماقلا سس آلاق. پس اولور. دالی میزاندان ادامه وئرسک، بو آلتی مضراب اولور. سول، فا، می، ر، سول، لا، لا یا چپ ووراق، یا به صورت سس آلماق. آرامین چالیرام آلتی مضرابیمیزی. مضرابلی چالدیم. ایندی بدون مضراب چالیرام. لا، سول، فا، می، ر. بو حالتده اولور کی، سرعتده بیر. بو حالتده اولور. ایندی با مضراب. ادامه‌ده یئنه بئش مضراب چالاق. فادا راست چپ. یئنیریک سولدا راست.